السلام علیکم سنگتاں، نوکیں ویڈیو بجا بختیار مری شے خدمت حاضر۔ منا خبر ہے سنگتاں، شے ویڈیو باز ایر ہیں، شے فرمائش باز ایر ہیں اور شے سنگتانی جو ریکویسٹ ہیں باز ہیں۔ کسے ریپلائی من داتا، کسے باز ناتا، باز کلیں سنگتاں میں یک ریکویسٹ ہے کہ یار میں ویڈیو لیٹ آئے سکاں، ویڈیو اپلوڈ نہ کرنے تو معذرت لوٹگاں، جیسا کہ شاعر بھائی مسئلہ بھی تو شاعر صاحب ہے، شاعر میں دل دے پرشت بالکل مزہ نہ سی کار کنگا، ویڈیو ما کنگا، اپلوڈ کنگا۔ چہ کہ بلوچانی کلانی جان یک جان ہے، درد کلانی یک درد ہے، خوشی کلانی یک خوشی ہے۔ تو میں واسطہ کمیں مسئلہ وجہ پا ما کوئی ویڈیو نہ ٹائم تھا۔ تو دعا کریں شاعر صاحب ہے چورو جلد سے جلد خیر و خیریت لوگا بے۔ انشاءاللہ شے کلانی ویڈیو دکھا سکتا۔ فی الحال میں معذرت لوٹگاں۔ مرشی یہ ویڈیو اسپیشل ہمیں واسطہ ہے، تو یہ دینا رفیق لیگاری ہے، اشیا ضرور گندے اور اشی بولا اشکنے اور اشی ویڈیو پورا واچ کنے شیرندا۔ اگا شیئر ضرور کنتی، سنگتانی وٹا شیئر لازم کنتی۔ السلام علیکم۔ السلام علیکم سنگتاں دوستاں، ما شر باز باز سلاماں دیگاں، ما شاعر رفیق لیگاری ٹوکا کنگاں۔ ہرگی سنگتے ما ٹوک سڑتگاں، آنی پلوا دست بستگے سلاماں۔ اور شاہ ہمے چیزا دعا لوٹیں، شاد سیگیں شاعر محبوب لیگاری ہے۔ پچگار بیت اشتا، سیمی روشنی مختا۔ اور شاہ دعا کنے اللہ سر سلامتی گا کزمات پتاں براتاں پجینی تھی۔ شونداتی ہیر تا ہر گندیگ بیتا۔ اور شاعر محبوب لیگاری تا گبر نینن انشاءاللہ۔ اللہ خیر کن، اللہ یکم کو انشاءاللہ ہر گندیگ بیتا۔ انشاءاللہ اللہ بیرو۔ اور ہرگی سنگتی میں ٹوک سڑتگا۔ آنی پلوا سلاماں، اللہ سنگتاں خوش کنا۔ السلام علیکم، خدا حافظ۔ گوشتاں ما دوشی وفتو دیتو واوی جوئیں مردے آختا واوا شکر دے ڈیہی جوڑے۔ جوڑے مردے آختو واوا کھڑدے ڈیہی جوڑے۔ مردے آختو واوا شکر دے ڈیہی ٹھائیں۔ چی سیمی روشے گرے مردے جوئیں۔ جوئیں شیدا سیمی روشے گرے مردے جوئیں۔ شیکو ڈیہی ٹھاکاں شاعر لوٹا دعا۔ خدا کزاں اللہ شوندا بل میں ڈوبر ساہ۔ ساہ خدا کزاں مولا شوندا بل میں ڈوبر ساہ۔ گوشتوں اللہ دیوا بل ما دستاں بنداں، خدا تو مردا شوندے سجن چھکار تنگاں۔ تنگا خدا تو مردا شوندے سجن چھکار تنگا۔ گوشتاں اللہ سائیں تو دا گند بے حالا داتو مما دروہی شوندے دیوا لالا۔ لالاش داتو ترا مما دروہی بل مر شوندے لالا۔ گوشتوں محبوب خانہ تو نام بے مونجا میں کو پاکا سوال خدا تی چھورا شوندا۔ شوندا میں کو پاکا سوال خدا تی چھورا شوندا۔ بل ما ایرگا سیگا تو چی مونجا بارے خدا تی چھورا شوندا پدا تو خوشی کارے۔ کارے خدا تی چھورا۔ خوشی کارے۔ گوشتوں سوالے مانے بلاکا با جھلا خدا سے چھورا شوندا سرکھاں راضی کلا۔ کلا خدا سے چھورا شوندا سرکھاں راضی کلا۔ گوشتوں شہراں بس کنگانو سے دل بی مونجا میں کو پاکا سوالے خدا سے چھورا شوندا۔ شوندا میں کو پاکا سوالے خدا سے چھورا شوندا۔ آمین۔ تو ما گوشا حاضر میں دستا بیتا بل ما واوا خیالا بل سے چھورا دیتا۔ دیتا بل ما واوا خیالا بل سے چھورا دیتا۔ گوشتوں محبوب شامبرگو قربان خانہ خدا سے چھورا شوندا خدا سے بشکی شانہ۔ شانہ خدا سے چھورا شوندا خدا سے بشکی شانہ۔ گوشتاں اللہ گار کھاں شاعر میں دل کوٹا شاعراں بسا کنگاں دوستاں مزرات لوٹاں۔ لوٹاں شاعراں بسا کنگاں دوستاں جازات لوٹاں۔ گوشتاں شاعر نا اللہ، گوشتاں شاعر اللہ سائیں قسم خطے عیساوا گوشتاں کھڑدی ڈیئی اختا خدار بھاوا۔ بھاوا کشتوں کھڑدی ڈیئی اختا خدار بھاوا۔ گوشتوں دوشی وفتو بل ما واوی دیتا مکتو سے جندا حاضر اکمی دستا بیتا۔ بیتا مکتو سے جندا۔